بسم الله الرحمن الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد ملسبان و محترمین و سابقہ بحث کے منگا وحدت الوجود تعریفات او چند ضروری مقدمات حق منگا اویلے نو خلاصہ دا شوا دا تیر ابحاث چی دا خالق وجود ہمشتا او دا مخلوق وجود ہمشتا خود باری تعالی وجود کامل کی دو او دا مخلوق وجود دا ناقص عارضی او دا کمزور صفت کی دو دا وجنا وجود پنش کی حساب دے نو گویا وجود صرف دا باری تعالی دے دی وجنا دی توحدت الوجود ویلے کی گی. دویم نمبر خالق دا دی ابحاث نہ چکم خلاصم گرا ٹولو خا دویم خلاصہ دا دغا بحاث ناغ دادا چھ خالق او دا مخلوق پا ما بین کی عرفی فرق وشتا مطلب خالق خالق دے او مخلوق مخلوق دے نا چھ کما دے خالق عین مخلوق دے عین پا عرفی اعتبار سرخ جی دا تصوف پا مصطلح جب کی نا دا تصوف پا مصطلح جب کی عرف دا جدا معنی کے مستعملی گی اور انشاءاللہ قریب با پدیبان بحث اکو بعونه تعالی. نو نو خالق عین مخلوق دے او نو مخلوق عین خالق دے او دا عین چکم زمان استاسو پا عرف کی دا نو حقا اتحاد الشیء تویل کی گی یعنی نو خالق چرت مخلوق دے نو مخلوق عین نو مخلوق خالق دے ورنہ مونگا دا سے نظری تخپل ہما کفر وایو بیا چسو کے دا متحد و شیع گرزی. درہم نمبر دا خوش ہوکنا فیلال دے زکے دے وینا تا ضرورت نہیں باز لکلو تا ضرورت وی باز وینا تا ضرورت وی خبار المزید ہم فاہم مثال او پدی باندی پر خبر ہم ختم کو جو استاد محترم استاد المناظرین وکیل احناف حضرت مفتی محمد ندیم المحمودی ادام اللہ ظلہ علینا ددی ډیر بہترین عام فهم مثال ورکې د وحدت الوجود چې مصنوع په خپل صانع باندې دلالت کوي او یا کوم مزدور یو کور جوړ کړي نو بیا یو کس وایي چې یاره دا کور چې کوم مزدور جوړ کړی دی نو ماته دغه کور په لیدلو سره دغه مزدورو را یادیږي نو دغه سے باز اشیاء ته چې عارف بالله وګوري هغه ته الله را یاد شي د دې دا مطلب نه دی چې کینه الله پاک په دغه اشیاء کې حلول کړی دی نعوذ بالله نه بلکې څنګه چې مثال تیر شو چې کس ته په یو سیز یعنی مصنوع قتل سره دغه صانع فاعل را یادیږي نو د دې دا مطلب نه دی چې دغه مصنوع په دې صانع کې حلول کړی دی دا دیوال چا جوړ کړی دی ماته پکې پلان کې مزدور ښکار کیږي دے دا مطلب نہ چلا مزدور راغ لے دوست دے خاطو کی چرتا ورنا نہ ہوتے تو حلول کڑے دے نہ بلکہ ال چ ددی پ قتل سرا غ مصنوع ور تخاری نو چ اللہ پاک تو عمر مخلوقات پیدا کلی دو قسم قسم مختلف صفات او مختلف صورت و هیئت و سرا او پ صفات سرا متصف مخلوقات چ اللہ پاک پیدا کلی دی نو چ دای عارف بالله او دخا قدی والا خاون دا مخلوقات اگوری نو با خام خپت تعجب کی پریوزین ورتبا اللہ رایات چی او دا اللہ پاک با تذکرہ او دا غصی تسبیحات ویل با شروع کی ہم دا وجہ دا جبریم علیہ صلی اللہ علیہ وسلم کل چنور سبوک میں استوری تو قتل نوی فرمائی لحادا ربی مگر سورت اللہ نعام آیات نمبر 86 نوال سے 88 پوری نو آیا دا دی دلیل دے جبریم علیہ صلی اللہ علیہ وسلم معاذ اللہ اللہ پاک پنور سپوک میں استور کی حلول کری نا بلکہ دری پا قتل سورا ورتا اللہ را یاد شو نو حقا حاضر فی الذہن یعنی خالق تا رب وی نو دیتا چی بی عینی ہی دا غستور تا رب وی علیہ وسلم خدا سے کیفیت محمودہ با دا بدعقیدہ والا مبتدعین زمانہ علی حدیث دلی سنگا دا حزم شی او یو بخام خوز پا دغا اہل اللہ بانی تنقیدات فاسدہ کئی او بیزایا او دا قائل دا منشان خلاف ہٹ کردہ خام خائل زاماتو او ادھاماتو نبکار علی یو شاعر پا دی
حق لبانی سخ استا خبر کرے دا وی وی البعرة تدل على البعیر والورث على الحمیر واثر القدم على المسیر فسماء ذات ابراج وارض ذات فجاج وبحار ذات امواج افلا تدلان على اللطيف الخبیر. چه آیا دا دومرا دا دا پچا چکمارے دا پا دی اوخ بانے دلالت کئی دا قدمونا چکمارے دا پا تگ انسان بانے دلالت کئی چی بھئی چرتا یو انسان پا دی زبانے تیر شوے دے دا دومرا لوی سمندر پا دی چپو والا چکمارے دا پا دی دا غبانے دلالت کئی چی سمندر شتا دی چپو والا. نو آیا دا دومرا لوی کائنات چی دا خالق دا زمکا پیدا کرے دا و دا اسمان پیدا کرے دا آیا دا با پا لطیف خبیر یعنی پا اللہ پاک با دلالت نہ کئی کئی بے ضرور بے کئی نو چی ضرور آگے کئی نو دا دی دا وجہ نہ خو مونگا چی کل مخلوقاتو تو گورو نو دقا مخلوقاتو کی مونگ تا اللہ را یاد چی اس دا دی دا مطلب نشو چی دا مخلوق کی اللہ ننوتے دے او حلولو لے کرے دا لعزو باللہ. بس دا سامریت زین والا با حقیدی خپل سوچ مطابق دا غرالی نتائج برو باسی. اگر دا شعر پا تفسیر کبیر دا امام رازی رحم اللہ سورت البقرہ آیات دلان دے ہم ذکر دے اور تفسیر ابن کثیر کے ہم او دا مقولہ من اللہ پشاوری ہم را نقل کرے دا اگر حکمت القرآن دا قرآن حکمتون کے دا روست دا جل ایک صفحہ 311. نو چکل دار کل دا اشیاء مذکورا اللہ بان دلالت کے بلکہ سنولا مرد سری سے با 1947 عیسوی کے وفات دیا غم لکی وی عشق و آگ ہے غیر مقلدین و رخا لفظ عشق ہاں پا لفظ عشق بان اعتراض کا ان کو حضراتو دیتا مگورے اور سرا نو ویچ عشق و آگ ہے جو اللہ کے سوا سب کسی کو خاکستر کر دیتے ہیں ٹول سوزئی. جو لوگ عشق الہی کی نور سے منور ہو گئے ہیں وہ تمام چیزوں سے روگردان ہو چکے ہیں حتیٰ کہ ان کو حسب و نسب کا بھی خیال ہو نہیں رہتا. وہ تو اس قدر عشق الہی میں مست الست ہوتے ہیں کہ بجز ذات محبوب حقیقی کے کسی چیز پر ان کی نظر نہیں ٹکتی بلکہ اجسام مادیہ کو بھی وہ اس نظر سے دیکھتے ہیں کہ ان کو خدا ہی نظر آتا ہے. اگر تفسیر سرائی جلد 2 صفحہ نمبر 294 میں نو دل تک دیو میں قرار ہو کہ کم خلق پا عشق الہی سر منور شی بیا دہغا اجسام مادیتا ہم گڑی بیزید اگر شیخ عبدال قول مطابق سپیخ انزیر شادو دا سنوں نے راجہ مکلی دیدہ نرزو شی سپیخ انزیر شادو وغیرہ نو آگے تا ہم امرت سری سے بوئی چی دا سالک پتی نظر گوری چی ورطا اللہ پاک پا نظر رازی اللہ پاک ورطا پا نظر رازی کم اعتراض چی پا ما کیا قی اعتراض دے دیر گننا زیاد چی کمازی حقستا پا دا غی بارت باند رازی نو چی ہر کلا دیکی ورطا اللہ پاک خکاری نو یعنی سمتا چی پا دا غی اشیو کی حلول کلے دا اللہ پاک علیہ عزو باللہ وچی دل تک کم مطلب بیان ہے کم مطلب زمان دا مشرانو دا پارا ہم بیان کا اور ساری غوی دو زمان غیر مقلد داوم وی ویلی دیوی اللہ پاک پر صورت کی ظاہری دل چی غواری نو ظاہری دیشی لیکن فرمائی ویز حرو فی ای صورت ما شاء اگر حدیت المہدی صفحہ نمبر 97 میں نو زغق پل اعتراضات غیر مقلدین دلتا ہم دہراؤ کے بل مولی سیبانو تو سو الفاظ و اصطلاحات دیر مزیدار دا عینیت توضیح پتی وجہ غیر مقلدین دیر غٹ غٹ بریت تاوی لکہ دا پیشو لکہ دا منی شاکر اگر دا کئی چی اگرد ما تا دیو بندیانو پا کتابونو کی دا سی کفری عبارت میں پیدا کل عزو باللہ چی حقا پا وجہ باندی زمان دا میشن چکمہ دے اس بمک کلاس شوزہ پا پولمائی دیوبان باندی دا کفر اور دا شرک فتوی اولگو علیہ عزو باللہ بعض الفاظ رالی نو ایک یو لفظ دا مشکل کشو دا نور الفاظ ای سرے سرے دا عین رالی عین لفظ عین دا دیر زیاد استعمال کچی دا یو
صرف دا لفظ عین اصطلاحی زده شو کنه انشاء الله ډیر ټول سمندر د خیر ځان ته راتوک او لو پینش خجی د تصوف په میدان کې چې کله لفظ د عین استعمال شي محترمین او نو د دینه بلغوی معنی مرادا نوی ښا د دینه بلغوی معنی مراد نه او دم یاد ساته نقطه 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 عجیبا چکم سے کم تس اعتراض رہتا کنا محترمین و التے پلغت و پہ اصطلاح محمول ہوئے التے پلغت و اصطلاح محمول ہوئے یو خدا مشکل کشا لفظ دے کنا آقا خمی در تا بار بار ہوئی لے چھ مشکل کشا لتا کہ بوست پلغوی مانا لے التے پہ اصطلاحی مانا نا لے بعض دن کی مصطلح مانا پہ مستعملی گی اور بعض دن کی لغوی مانا پہ استعمالی گی مشکل کشا شو ہاں لفظ غوث شو چ غوث لغوی معنی سر بنا لے مشکل کشا بلتا لغوی معنی سر آلے غوث بدلتا لغوی معنی سر نہ لے بلکہ اصطلاحی معنی سر والے چرا تصوف یو خاص قسم دے لغوی معنی بدلتا کے اعتبار نہ دا دقس تقلید ہو تقلید چکم سے کہ علماء کرام اور رد کرے دے نو ہا رد ہو التا کہ بدل نہ مضمون خوزان لے او یو قسم شو و دی زین کی باغ لغوی معنی تب اعتبار ہوئی چ بھائی دغه اصطلاحی معنی تھا چدل تک کم جوی چ دل اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تاکہ خبر تا تقلید نہ ویل کی گنو اصطلاحن مال تک بعد داس قید را ولی اور نما پرون درتو ویلا بل اور شی اطلاقاً خجائز دے ہاں ہاں داسی امیر معاویہ رضی اللہ عنہ تب باز الفاظ کتابون کی باغی لفظ استعمال شوی دے مال تک ہم لغوی معنی سرا ولور کا فی الحال دے زین کے میدان نشتا وقتی ناڑم راڑم کو زین تمیرا نغی دا بزار تبیا ہوئیم نتل تک ہم لغوی معنی سرا باغی رات للشی خود اصطلاحی کما مصطلح معنی چی دا حال تا دل تا نجوڑی گی دا سی نور سی نکی روالا ہر سے کی دا لغوی و دا اصطلاحی پا ما بین کی خبر اڑا و راڑا و انشاءاللہ طول خبر بدی دے سر بدی دا وقت دا حلکی گی کخیری نوز دل تکی دا عین دے عین نمونگا چوئی چو مخلوق عین خالق تے مونگا بے شک جائز دا من وجہن او من وجہن کفر ورطا ہوئیو دیتا ولی چو مونگا دل تکی تبی پا معنی محترس ہے تبی پا معنی دا عرف عام را لی چو مخلوق عین خالق دے نو دیتا ہمونگا ہم کفر ہوئیو دا کم چې تصوف ولې خبرې را نقل کې نو دلته کې عین خو په معنی لغوي نه دی استعمال دغه په عرف عام دا د هر چا د هر فن خپل خپل اصطلاحات وي نو بهرحال دلته کې به لغوي معنی مراد نه وي بلکې دا به د تصوف اصطلاحي معنی مراد وي اکثر ناپوه مترزین د دغه عینیت لفظ راوالي او په ناپوه سره د دې نه لغوي معنی مراد واخلي چې ګوره پلانکی کس لکلی دی چه خالق و مخلوق و عین یو شی دی او بیا دغه معترض د عینیت و معنی عرفی انداز کی کئی حالانکه دا دین اپوی دا چه دا دین لغوی او عرفی معنی مراد والی نا بلکه دا دین دا صوفی کرام و خاص اصطلاح مراد دا چنانچه امام صوفیہ او ترجمان علماء دیوبند دا دوانم ذکر که چرا تصوف باب که هم امام دی او دا علماء دیوبند پا رحمهم اللہ دا حقید هم ترجمان دے اشرف علی تانوی رحمت اللہ علیہ ونور اللہ مرقدہ وکثر اللہ امثالہ فرمائی وچن کے اصل و ذل میں نہایت قوی تعلق ہوتا ہے اس کو اصطلاح صوفیہ میں عینیت سے تعبیر کرتے ہیں اور عینیت کی یہ معنی نہیں غور شیخ افضلہ غیبانہ ندہ در تکومہ خو دغه سورت ہوئی ترسیلا عینیت کے یہ معنی نہیں کہ دونوں ایک ہو گئے یہ تو صریح کفر ہے کفر ہے کفر ہے وغیر مقلدین چشمے لگاوے اور کہ چشمے دکار نہیں بیا غن راوالے چوہ گجر والنا گنج والنا غن راوالے اول تک دا چشمے او چدا چشمے دی غٹی دی کی دے شرا کفر برتا تو ما غٹ کارے جی کجور نہ ہم غٹا دا گورا یہ تو صریح کفر ہے چنانچہ وہی صوفی محققین اس عینیت کے ساتھ غیریت کے بھی قائل ہے نوستانی رحم اللہ یہ اعتراض پیش گئی کتوے چی دا دین تا لغوی معنی مراد علی نبی آدھا عینیت نخ مراد غیریت ہم آغی دیا لی نسا مطلب والی متضاد قول دا صوفی کرام ملاوی گی
نه بلکې دا د خلکو ذهن د ذهن بیماری ده چې په دې شیزونو نه دی پوهی. نو وای پس یعنی پس د تفصیل نه یہ عینیت عینیت اصطلاحی ہے. اگر شریعت و طریقت صفحہ 312 اور دغس بل کتاب کے فرمائی وی پس عینیت اور اتحاد اتحاد خدا دا دویم لفظ عینیت اور اتحاد اگر ان کے کلام میں ہیں تو بمانے اصطلاحی ہے. دو ابن عربی رحم اللہ دا خبر جواب کہیں چپدی کلام کے چرتا عینیت اتحاد راشو بمانے اصطلاحی ہے جس کا حاصل ہے تابعیت خلق للحق فی الوجود. تابعیت خلق دا مخلوق وجود دا مخلوق تابعداری للحق فی الوجود دا اللہ رب العزت پا حق لباندے چا اللہ رب العزت تا منگا تابعیو منگا اللہ رب العزت تا محتاجیو نددی عینیت مرادو داشو. یعنی دا مطلب شو چې مخلوق اللہ پاک تا پا وجود کی محتاج دے نو دا عینیت اصطلاحی معنی احتیاج دا چې مخلوق با خالق تا محتاج وی لکه دا سے تشریح مفتی رشید احمد لدیانی رحمت اللہ علیہ ہم کرنے دا فرمائی وی اسی طرح عینیت اصطلاح صوفیہ میں بمعنی احتیاج ہے. اس معنی سے جملہ مخلوق طول تمام مخلوق عین خالق ہے. سما طرف عین خالق ہے یعنی اس کی محتاج ہے. نوچی دا صوفی کرام اوپا دا کرائی رخشی چو مخلوق عین خالق تے سما طرف مخلوق محتاج خالق ہے محتاج خالق ہے. دا دیبا دا مراد نہیں چی عینیت نتلو غیمان روال متحد و شیطرین جوڑ کی اگر اصل فتاوہ جل ایک صفحہ نمبر 554 اخپل چتہ دا عجی صاحب رحم اللہ دا کم قول خبر را لکھنا غیر مقلدہ دیو زی کی لکلی دی وی خالق اور مخلوق میں فرق عابد و معبود میں فرق کرنا عابد و مخلوق بڑا شرک ہے. عابد اور معبود میں فرق کرنا بڑا شرک ہے. دلتا رشتہ چکم غیر مقلد سر زمگا دلتا کی آخر رکے ما غر آغستی دکنا چی دلتا کی زمائیو غیر مقلد سر دغه دی خط و کتابت و تحریری مناظرہ دا دا صفحہ 103 میں کہ ہم دد اعتراض کرے دے اس مضمون یوگر عجیم دد اللہ معجر مکی لکلی دی چی اس مضمون سے معلوم ہوا کہ عابد معبود میں فرق کرنا شرک ہے. نوی دا خواجی سے ابرم اللہ دا لکلی دو تاسو دا سے واقع سے یعنی دیوی چی تاسو دا اتحادیت و دا حلولیت قائل یہ اگر کوئی چی چاہ عابد و معبود کی فرق ہو کنو اگر مشرک دے عابد و معبود میں فرق کرنا شرک ہے. نو دلتا ہے کہ بابیہ انشاءاللہ دا بچی تاسو گو رہے اخفل بارتا پتو لگی ام نکتو اور آج ورتا انشاءاللہ اخفل جائے کہ با دا دی اخفل وضاحتو کو چی دلتا فرق بمعنی دست دے دلتا کہ ملان دی تفصیل کر لے دے. نو دلتا کہ اگر حاجی صاحب رحم اللہ دا قول بیا پیش کئی نو راج شاہ حاجی صاحب رحم اللہ دا کمی عقیدی سڑی دے اس دا حاجی صاحب رحم اللہ دا قول در دا پیش کم عجیم دا دلہ ماجر مکی رحم اللہ ہم فرمائی وی پس اس تمہید سے معلوم ہوا اول تمہید تڑھ لے دے اسے خلاصہ ذکر کئی وی پس اس تمہید سے معلوم ہوا کہ عبد اور رب میں عینیت حقیقی دغوی نہیں ہے. دو گورا چھ حقیقی اور لغوی عینیت ندے مراد چھ ندے مراد داتا چھ کمالی نو داتا لغوی اور حقیقی علی نو معتریز استاد اعتراض دے واپس دوڑا اوڑا شو دادی جیب کے سنبھال کا حجی صاحب رحم اللہ وی چیزوں گا دلتا دا مراد ندے نو کم مراد دے خاقی فیلال دلتا دے تذکرانی صاحب بل زی نو بیا وی چی جاننا چاہیے کہ عبد و رب میں عینیت حقیقی لغوی کا جو اعتقاد رکھے اور غیریت کا بھی جمیع وجود انکار کرے ملحد و زندیق ہے. دا اسی سالے ملحد و زندیق دے وہ سالے معتوے چھے حجی صاحب رحم اللہ دا عینیت حقیقی چکا مارے دا عینیت قائل دے اور دا عینیت نتلو غوی معنی مراد رہا لے اوی دا سالے ملحد و زندیق دے کیونکہ اس عقیدہ سے عابد و معبود ساجد و مسجود کا کچھ فرق نہیں رہتا کچھ فرق نہیں رہتا اور یہ غیر واقعی ہے دا واقعی نہ دا بلکہ غیر واقعی اور بیاخرہ کی دعا کہی چھے نعوذ باللہ من ذالک چھے اللہ ما ہو ساتھی دا سے خبر ہونا کم چھے غیر مقلدین فما رہتا بھی واقع خودل دا خیرہ کی دعا کہی اور تیہ نتوے چھے نا تیہ بیام قائل ہے عجیبہ ساری اگر شمائی میں امدادیہ صفحہ 37 چھے کم شی قائل نہ دے
غیر مقلدین کمال دا دے چاہ غیر قائل کے نہ تے قائل اسی سب اس نے ما قائل دی نہ تے قائل او چر کم سس قائل ہو چ مطلب منگ وہ ہو چ دو مڑو نہ بابت نہ غواڑی ہاں مڑو نہ بنا جیز مدد نہ غواڑی ال تک بیا ہم غیر مقلدین را پاس ہم تے نہ تاسو غواڑی ال کم منگ چ کم سے د سس قائل یو ہمون کے برمالا خبر اظہار کو کم سے چی نہیں ہو قائل تاکہ ہم برمالا اظہار کو استاد زغند خونی ہو چی ہو زل کتاب بولی کنو بس بے ہاں ان کا مرغت جوڑ شی نو بہرحال دلتا کہ عینیت چی چر تم راج مولی سیبا نو دے ریدل ضرورت ہو نشتہ دے بلکہ دلتا کہ اصطلاحی معنی با مرادی او دا خبر دا سی بل چاہم کڑے دونا وقتا شنور گپ بیولگو واخر دعوانا الحمدللہ رب الحمد